Lesson number 8. The Madolene. Instructions. If the letter before Alif has fatha, Alif is called Alif Mada. If the letter before Waw Sakin has Dhamma, Waw is called Waw Mada, and if the letter before Ya Sakin has Kasra, Ya is called Ya Mada. They are prolonged equal to 1 alif or 1 to 2 seconds. Ba, ba alif zabar ba, bu, ba waw pesh bu, bi, ba ya zer bi, ta, ta alif zabar ta, tu, ta waw pesh tu, ti, ta ya zer ti, sa, sa alif zabar sa, su, sa waw pesh su, si, sa ya zer si, ha, ha alif zabar ha, hu, ha waw pesh hu, hi, ha ya zer hi, ja, jim alif zabar ja, ju, jim waw pesh ju, ji, jim ya zer ji, را را ألف زبر را رو را واو پیش رو ری را یا زیر ری ذا ذا ألف زبر ذا ذو ذا واو پیش ذو ذی ذا یا زیر ذی طا طا ألف زبر طا طو طا واو پیش طو طي طا يا زير طي ظا ظا ألف زبر ظا ظو ظا واو بيش ظو ظي ظا يا زير ظي فا فا ألف زبر فا فو فا واو بيش فو في فا يا زير في ها ها ألف زبر ها هو ها واو پیش هو هی ها یا زیر هی یا یا الف زبر یا یو یا واو پیش یو یی یا زیر یی همزه کڑا زبر او همزه واو پیش او ای همزة يا زير إي خا خا ألف زبر خا خو خا واو بيش خو خي خا يا زير خي دا دال ألف زبر دا دو دال واو بيش دو دي دال يا زير دي ذا ذال ألف زبر ذا ذو ذال واو پیش ذو ذي ذال يا زير ذي سا سين ألف زبر سا سو سين واو پیش سو سي سين يا زير سي شا شين ألف زبر شا شو شين واو پیش شو شي شين يا زير شي صا صاد ألف زبر صا صو صاد واو پیش صو صي صاد يا زير صي ضا ضاد ألف زبر ضا ضو ضاد واو پیش ضو ضي ضاد يا زير ضي عا عين ألف زبر عا عو عين واو پیش عو عي عين يا زير عي غا غين ألف زبر غا غو غين واو بيش غو غي غين يا زير غي قا قاف ألف زبر قا قو قاف واو بيش قو قي قاف يا زير قي كا كاف ألف زبر كا كو كاف واو بيش كو كي
كاف يا زير كي لا لام ألف زبر لا لو لام واو بيش لو لي لام يا زير لي ما ميم ألف زبر ما مو ميم واو بيش مو مي ميم يا زير مي نا نون ألف زبر نا نو نون واو بيش نو ني نون يا زير ني واو ألف زبر واو بيش وي واو يا زير وي. Instructions. If the letter before ya sakin and waw sakin has fatha, then alif and waw are called lian letters, and they are neither prolonged nor read with a jerk. تو تي تا واو زبر تو تا يا زبر تي سو سي سا واو زبر ثو سا يا زبر سي دو دي دال واو زبر دو دال يا زبر دي ذو ذي ذال واو زبر ذو ذال يا زبر ذي رو ري را واو زبر رو را يا زبر ري ذو ذي ذا واو زبر ذو ذا يا زبر ذي ثو سي سين واو زبر ثو سين يا زبر سي شو شي شين واو زبر شو شين يا زبر شي صو صي صاد واو زبر صو صاد يا زبر صي ضو ضي ضاد واو زبر ضو ضاد يا زبر ضي طو طي طا واو زبر طو طا يا زبر طي ضو ضي ضا واو زبر ضو ضا يا زبر ضي لو لي لام واو زبر لو لام يا زبر لي نو ني نون واو زبر نو نون يا زبر ني أو أي همزة واو زبر أو همزة يا زبر أي بو بي با واو زبر بو با يا زبر بي جو جي جيم واو زبر جو جيم يا زبر جي حو حي حا واو زبر حو حا يا زبر حي خو خي خا واو زبر خو خا يا زبر خي عو عي عين واو زبر عو عين يا زبر عي غو غي غين واو زبر غو غين يا زبر غي فو في فا واو زبر فو فا يا زبر في قو قي قاف واو زبر قو قاف يا زبر قي كو كي كاف واو زبر كو كاف يا زبر كي مو مي ميم واو زبر مو ميم يا زبر مي واو وي واو واو زبر واو واو يا زبر وي هو هي ها واو زبر هو ها يا زبر هي يو يي يا واو زبر يو يا زبر يي